السلام علیکم ناکو۔ وعلیکم السلام۔ سلامت بات ئے، تو وش جوڑ ئے، ہیر ئے؟ شکر اِنت، تو وش ئے؟ الحمدللہ، شکر وش سلامتی۔ چون ئے؟ وش ئے، طبیعت وش ئے؟ گڑا ناکو چون ماسکار؟ اشکن گپی ڈولدار ایں، چپ ءُ چاگرد ءَ روک ایں، گڑا ہمے وڑ ایں۔ ہو آصف جان، مسقط وش ایں گوں وشیاں، وشی وتی ملک ءَ وش آں۔ آ ملک مئے نہ آں، اود ءَ وشی مئے دل ءَ گوات نہ جناں۔ ہو ناکو، اے گپ ءَ تو راست گوش ئے۔ تو باریں حال کن آصف، تو چی کنگا ئے؟ بلکیں ایدگہ بچکانی وڑا لٹکی کنگا ئے، لٹکی ءَ پائدہ نی قربان۔ اناں ناکو، من درزی ءَ کاراں۔ شریں ناکو، ابا گوشتگ ات تئی واستا آئی فون موبائلے بکناں گوں۔ ترا گون کت گوں باریں؟ تو چے گوش ئے؟ تئی ابا تئی واستا آئی فون موبائلے گون کتگ گوں؟ تئی ابا منی چارگان ئے۔ من چھٹیاں روان کناں، آرام بہ بات۔ شمئے جست ءُ پدان ئے، تو گوش ئے منی واستا آئی فون موبائل گون کن۔ انگہ کلنڈی سادہ ئے پہ وپاٹ۔ نزاناں ناکو، منا انچو گوشت ابا ءَ۔ تئی پت منی برات ایں، من شرتر زاناں۔ من وہدے ملک ءَ چھٹیاں آئیگی باں، منی نزیکان ئے۔ کہ منی چک دلمانگ باں پہ چیزی ءَ۔ کدنی گون نہ کنت تو گوں آئی فون را داں۔ گڑا ناکو، من وسرا دلمانگ بیتگاں۔ ہو آصف جان، تو وسرا دلمانگ بیتگئے۔ تئی پت شمئیگی نہ ایں۔ تئی پت ءَ گپتہ ہمودا جنے، کجا شم ترانگ بمانی۔ ہمنچو چابیاں زی شنتا پچ کن۔ گڑا آصف تئی آئی فون اتک؟ بزی منی نیمگا چہ سلام آں، تئی پتا پہ تو ہچ گون نہ کتگ قربان۔ تو سجہیں بازار پر کتگ کہ منی واسطہ آئی فون پیداکیں، آئی فون پیداکیں، ہمے سینٹ کن زیر برو شرتر۔ شریں ناکو، گڑا نی ما رواں لوگ نیمگا۔ اجازت ئے، سلامت بات ئے۔ نانا بنے، سبارگا، سبارگ ٹیم بے۔ نہ ما رواں۔ ابا من گوما یوڑم۔ تو شتے ناکو چارگا باریں، وش جوڑا، پتے حال جست کو۔ ہو اما، ما شتاں، بلے مشتیں شترا۔ چیا زانا آصف چی بتا؟ تئی موبائل گڑا پتا دیم داتگا؟ گڑا اما گپ موبائل ئیگ ایں، کجے موبائل؟ ناکو گوشی تئی پت منی چارگا نے، کجا پہ شما چیز دیم داں؟ گڑا ترا ناکو ہوں ہچی نہ دا؟ بلے ناکو منا انترے دا نیمانے۔ اے ابا براتیں، کجا گہتر بی؟ تو صبر کن، بلکیں دگرے کئیت تئی پت تئی موبائل ءَ گون کن گوں۔ من نہ گوشاں اما ابا موبائل پہ من دیم داں۔ بلے او۔ شریں دو سے روچیں بچکاں پردل گندگ نہ بی۔ پردل کجا گندگ بی، آئی پت انی چہ اتکا مسکتا۔ کجا دست داں مارا، آ اے ہپتگا شتا۔ گڑا پکا آصف ءِ آئی فون اتکا کہ آصف ہوں گاریں۔ او بچکاں گپ ہمے وڑا ایں گڑا۔ ہلو، ہاں، ہلکاں۔ او بیا ما ہما ٹکانہ نشتیں۔ بچکاں آصف پردل دوئیں پیداکاں، شما چے شے پکنکے گرنے؟ او پکنکے بایدیں بی بی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ماشاءاللہ، شمئے عمر باز ایں، ما انی شمئے ناما گرگا اتیں۔ او نا، اللہ ہر کسی عمرا دراج بکنا۔ آ گپا بل، شما حال کنے۔ شمارا ہپتگے بی گندگ نہ بے، ما شما سینٹ صابون نہ لوٹیں۔ نہ اڑے، ما لہتے کاراں گوں دزبند بیتگیں، پمیشکا آیگ نہ بیتا۔ دگہ شما سنائینے نوکیں حال احوال۔ نوکیں حالاں شما بکنے، ما شمو ودارائیں۔ کہ شما مارا پکنکے منتا، تو پکنک شورا بجنے۔ او راست گوشی شاہ جان، اے گپ شما وت جتا، نی اینگو آنگو نہ لوٹی۔ او انشاءاللہ پکنکا رونے، پریشان مبے۔ شریں آصف، تو ہچ نوشے پریشان ئے، ہمائی نشتی ئے۔ او گندے، تو بایدیں گل بہ بی، تئی آئی فون اتکا، ٹشا پش بی، تو چیا پریشان ئے؟ اڑے آصف پریشانی ہمے موبائل ایں کہ پتا موبائل دیم نہ داتا، پمیشکا لنٹی کپتگاں۔ اڑے آصف، تو وسرا گال بیتگے منی واسطہ آئی فون پیدا کن، کجیں تی آئی فون؟ او پدا زانے من چی گوشتگی؟ قصہ ای پارٹ منی آئی فون پیدا کی، ما شمئے فلم کشنے۔ فلم کشے۔ او نو! اڑے بچکاں شما شر نہ کت، آسپا زار کو شو، آسپ شما زار برا۔ او اڑے آسپا مئے گپ دلا آورتاں۔ بلے ما مسکرا کتگا، آسپا بایدیں چو مہ کتیں۔ اڑے بچکاں آصف ما پکا ناراض کو، ما شر نہ کت۔ آصف! او آصف! بچکاں آصف پشت گوڑا نہیں، برنے وشن کنے۔ پو پدا زانے من چی گوشتگی؟ قصہ ای پارٹ منی آئی فون پیدا کہ ما شمئے موبائل۔ تو صبر کن، بلکیں دگرے کہ تئی پہ۔ ناکو گوشی۔ او گندے۔ بلے او۔ تو بلے ناکو ءَ منا۔ مہروکا، منازین مہروکا، مچنڈین مہروکا، برز کلتانی بہانو۔